Assalamu alaikum dear students. I am Hafiz Ghulam Shabir and you are watching my YouTube channel. Dear students, आज का हमारा टॉपिक है कंजंक्शन एंड इट्स टाइप्स। सबसे पहले हम कंजंक्शन की डेफिनेशन देखेंगे। कंजंक्शन वर्ड लैटिन लैंग्वेज के एक वर्ड कंजंक्शन से और इंग्लिश लैंग्वेज के एक वर्ड कंजॉइन से निकला है, जिसका मतलब होता है मिलाना, जोड़ना, कनेक्ट करना। A conjunction is a part of speech used to connect words, phrases or clauses within a sentence. It is a fundamental element in constructing complex sentences, helping to link related ideas or join different parts of a sentence together. कंजंक्शंस वो वर्ड्स होते हैं जो एक ही सेंटेंस के अंदर दो वर्ड्स को, दो फ्रेजेस को, दो क्लॉजेस को या दो से ज़्यादा आइडियाज़ को आपस में मिलाते हैं, जैसे बट, बिकॉज, एंड, सो, एटसेट्रा। याद रखें, इंग्लिश ग्रामर में जब भी कोई एक चीज़ दूसरी चीज़ से जोड़नी होती है तो हम कंजंक्शन का इस्तेमाल करते हैं। कुछ स्टूडेंट्स ये भी कहते हैं कि कंजंक्शंस वो वर्ड्स होते हैं जो दो या दो से ज़्यादा सेंटेंसेस को आपस में मिलाते हैं। ये बात किसी हद तक ठीक है, लेकिन मुकम्मल ठीक नहीं, क्योंकि जब हमने कम्प्लेक्स कंपाउंड कम्प्लेक्स सेंटेंसेस बनाने होते हैं तो हम दो या दो से ज़्यादा सेंटेंसेस को ज़रूर जोड़ते हैं, लेकिन जब उनके दरमियान कंजंक्शन लगता है तो वो ओवरऑल एक ही सेंटेंस बनता है। लिहाजा जब भी हम कंजंक्शन की डेफिनेशन करेंगे तो हम यही कहेंगे कि कंजंक्शंस वो वर्ड्स होते हैं जो एक ही सेंटेंस के अंदर दो या दो से ज़्यादा वर्ड्स, फ्रेजेस, क्लॉजेस या आइडियाज़ को आपस में जोड़ते हैं। कंजंक्शंस की आगे 3 टाइप्स हैं। देयर आर 3 प्राइमरी टाइप्स ऑफ कंजंक्शंस: कोऑर्डिनेटिंग कंजंक्शंस, subordinating conjunctions, correlative conjunctions. Coordinating conjunctions. Coordinating conjunctions are simple words that join words, phrases or clauses of equal importance within a sentence. Dear students, कोऑर्डिनेटिंग कंजंक्शंस सिंगल वर्ड्स होते हैं और ये वो वर्ड्स होते हैं जो दो या दो से ज़्यादा वर्ड्स, फ्रेजेस या क्लॉजेस को आपस में जोड़ते हैं। और ये जो कोऑर्डिनेटिंग कंजंक्शंस होते हैं ये हमेशा सेंटेंसेस के अंदर आते हैं, ये सेंटेंसेस के शुरू में नहीं आ सकते, क्योंकि कुछ कंजंक्शंस ऐसे भी होते हैं जो सेंटेंसेस के शुरू में आते हैं, लेकिन कोऑर्डिनेटिंग कंजंक्शंस सेंटेंसेस के शुरू में नहीं आ सकते। ये जब भी इस्तेमाल होते हैं सेंटेंसेस के अंदर इस्तेमाल होते हैं। इनकी जो तादाद है वो 7 है। तमाम कोऑर्डिनेटिंग कंजंक्शंस को याद करने के लिए एक एक्रोनिम वर्ड है फैन बॉयज़। फैन बॉयज़ का हर लेटर किसी न किसी कोऑर्डिनेटिंग कंजंक्शन को डिनोट करेगा, जैसे एफ फॉर के लिए, ए एंड के लिए, एन नॉर के लिए, बी बट के लिए, ओ और के लिए, वाई येट के लिए एंड एस सो के लिए। लेट मी टेल यू by shedding light upon some exemplifications. She went to the store for she needed to buy some groceries. इस सेंटेंस में for एक ऐसा कोऑर्डिनेटिंग कंजंक्शंस है जो एक ही सेंटेंस के दो डिफरेंट पार्ट्स को आपस में मिला रहा है। He likes to swim
اینڈ سرف ایٹ دا بیچ. اس میں اینڈ ایک ایسا کوآرڈینیٹنگ کنجنکشنز ہے جو ایک ہی سینٹینس کے دو ڈیفرنٹ پارٹس کو آپس میں ملا رہا ہے. شی نیدر سینگ نور ڈانسڈ ایٹ دا پارٹی. اس سینٹینس میں نور ایک ایسا کوآرڈینیٹنگ کنجنکشنز ہے جو ایک ہی سینٹینس کے دو مختلف پارٹس کو آپس میں ملا رہا ہے. اسی طرح فردر اور سینٹینسز ہیں جیسے ہی وانٹڈ ٹو گو آؤٹ بٹ اٹ واز ریننگ ہیویلی. وڈ یو لائک ٹی اور کافی ود یور بریک فاسٹ. شی پریکٹسڈ اے لاٹ yet she didn't win the competition. It was getting late so we decided to leave. یہ سارے کے سارے کوآرڈینیٹنگ کنجنکشنز تھے جو مختلف سینٹینسز کے اندر مختلف ورڈز کو مختلف کلازز کو آپس میں ملا رہے تھے. نیکسٹ ٹائپ ہے سب آرڈینیٹنگ کنجنکشنز. A subordinating conjunction is a word that connects a subordinate clause to a main clause, creating a complex sentence. Subordinating conjunctions وہ ورڈز ہوتے ہیں جو ایک ہی سینٹینس کے اندر دو یا دو سے زیادہ کلازز کو آپس میں ملاتے ہیں. سب کنجنکشن جو ہوتے ہیں یہ ہمیشہ سب آرڈینیٹ کلاز کے ساتھ آتے ہیں. سب آرڈینیٹ کلاز کو ہم ڈیپینڈنٹ کلاز بھی کہتے ہیں. ڈیپینڈنٹ کلاز اس لیے کہتے ہیں کہ جو سب آرڈینیٹ کلاز ہوتی ہے یہ کسی بھی لسنر کو یا کسی بھی ریڈر کو اپنا مطلب اکیلے سٹینڈ کرتے ہوئے نہیں دے سکتی. اس نے جب بھی اپنا مطلب کسی ریڈر یا لسنر کو دینا ہوتا ہے تو یہ اس کو کسی نہ کسی انڈیپینڈنٹ کلاز کی ضرورت ہوتی ہے. انڈیپینڈنٹ کلاز کو انڈیپینڈنٹ کلاز اس لیے کہتے ہیں کہ وہ اکیلے اپنا مطلب دے سکتی ہے. سب آرڈینیٹنگ کنجنکشنز جو ہیں ان کی چند ایک ایگزامپلز بیکاز, although, while, if اینڈ سنس. یاد رکھیں یہ جو سب آرڈینیٹنگ کنجنکشنز ہوتے ہیں یہ سینٹینسز کے شروع میں بھی آ سکتے ہیں اور درمیان میں بھی آ سکتے ہیں. although it was late she continued working. he stayed indoors because it was raining heavily. if you finish early we can go for a movie. she has been studying hard since she wants to get good grades. while he enjoys listening to music while he exercises. Next type ہے correlative conjunctions. Correlative conjunctions are pairs of words that connect two words, phrases or clauses in a sentence. correlative conjunctions وہ پیئرز آف ورڈز ہوتے ہیں جو ایک ہی سینٹینس کے اندر دو ورڈز, دو فریزز یا دو کلازز کو آپس میں ملاتے ہیں. یاد رکھیں correlative conjunctions ہمیشہ پیئر کی صورت میں استعمال ہوتے ہیں. یہ اکیلے استعمال نہیں ہوتے, جب بھی انہوں نے استعمال ہونا ہوتا ہے یہ پیئر کی صورت میں استعمال ہوتے ہیں. جیسے ایدر اور, نیدر نور, بوتھ اینڈ, ناٹ اونلی بٹ آلسو, ویدر اور. لیٹ می یوزنگ دیز correlative conjunctions in different sentences. You can either have cake or ice cream for dessert. اس سینٹینس میں either and اور دو ایسے correlative conjunctions ہیں جو ایک ہی سینٹینس کے مختلف پارٹس کو آپس میں ملا رہے ہیں. neither the cat nor the dog likes the rain. اس سینٹینس میں neither اور nor دو ایسے correlative conjunctions ہیں جو ایک ہی سینٹینس کے دو مختلف پارٹس کو آپس میں ملا رہے ہیں.
شی از بوتھ انٹیلیجنٹ اینڈ ہارڈ ورکنگ. نیکسٹ ہے ہی از ناٹ اونلی اے گریٹ ایکٹر بٹ آلسو اے ٹیلنٹڈ سنگر. آئی کین ناٹ ڈیسائڈ ویدر ٹو گو آؤٹ اور اسٹے ہوم ٹو نائٹ. ڈیئر اسٹوڈنٹس، یہ 3 کنجنکشن کی ٹائپس تھیں. آخر میں کنجنکشن کی ڈیفینیشن یہی ہوگی کہ ایک ہی سینٹینس کے اندر 2 یا 2 سے زیادہ ورڈز، فریزز، کلازز یا آئیڈیاز کو جوڑنے والے ورڈز کو ہم کنجنکشن کہتے ہیں. آج کے لیے بس اتنا ہی. ملتے ہیں نیکسٹ ویڈیو میں. اللہ حافظ. تھینکس فار واچنگ.